دھی حیدر دی، دھی حیدر دی، ماݨ ودھایا، دھی حیدر دی۔ تہاݙی معرفت کوں سلام ہے۔ دھی حیدر دی، ماݨ ودھایا، دھی حیدر دی۔ حر بخشا ڳئے کیونکہ حر نوں، حر بخشا ڳئے کیونکہ حر نوں ویر بلایا، دھی حیدر دی۔ تہاݙیاں نسلاں آباد ہو، آباد شاد رہو، اسے دا ناں ہی قبولیت۔ اچھا، میں نوکر ہاں سئیں، ماݨ ودھایا، دھی حیدر دی۔ ایک قبولیت ہے جو فضائل وچ سائیاں دا کرم۔ لالا جی، میں نوکر ہاں۔ حیدر دی، دھی حیدر۔ حر بخشا ڳئے کیونکہ حر نوں، حر بخشا ڳئے کیونکہ حر نوں ویر بلایا، دھی حیدر دی، ماݨ ودھایا، دھی حیدر دی، دھی حیدر دی۔ ہائے ہائے۔ میں نوکر، پردیاں دے۔ ماݨ ودھایا۔ اچھا، میں نوکر۔ حیدر دی۔ اچھا، اچھا۔ دھی حیدر دی۔ بھائی ہوݨاں ہک شعر ݙتے، اگر اجازت ݙیو تاں پڑھ چھوڑاں۔ دھی حیدر دی۔ پردیاں دے نگراں کوں، پردیاں دے نگران بھرا کوں ٹرݨ سکھایا، دھی حیدر دی۔ سبحان اللہ۔ واہ واہ۔ نوکر لکھ دفعہ ماݨ ودھایا، دھی حیدر دی۔ اسے دا ناں قبولیت ہے۔ حیدر دی۔ نوکر ہاں بابا، لکھ دفعہ آکھاں، لکھ دفعہ آکھاں بابا، نوکر۔ دھی حیدر دی۔ نوکر ہاں بابا، ہتھ نہ ٻدھو۔ پردیاں دے نگران بھرا کوں، پردیاں دے نگران بھرا کوں ٹرݨ سکھایا، دھی حیدر دی۔ لکھ دفعہ آکھاں، لکھ دفعہ آکھاں، نوکر ہاں بابا، لکھ دفعہ آکھاں۔ ماݨ ودھایا، دھی حیدر دی۔ کوشش کریں، اسے دا ناں قبولیت ہے، دعاواں مستجاب ہوسن۔ ماݨ ودھایا، دھی حیدر۔ پردیاں دے نگران بھرا کوں، پردیاں دے نگران ٹرݨ سکھایا، دھی حیدر دی، ماݨ ودھایا۔ نوکر بابا۔ دھی حیدر دی، دھی حیدر دی۔ بسم اللہ، نوکر۔ ماݨ ودھایا، دھی حیدر دی، دھی حیدر دی، ماݨ ودھایا، دھی حیدر دی، دھی حیدر دی۔ میں شعر دوبارہ پڑھݨا چاہنداں، لیکن میں ٻہوں اچا رکھی کھڑوتاں۔ تساں اس معرفت تے پہنچ ڳئے ہو، تے میں نوکر ہاں۔ میں لکھ دفعہ، میں لکھ دفعہ۔ ماݨ ودھایا دھی حیدر دی، دھی حیدر دی، ماݨ ودھایا دھی حیدر دی، دھی حیدر۔ ویر کما دے ہتھ دا چولا، ویر کما دے ہتھ دا چولا، آپ پوایا دھی حیدر دے۔ لکھ دفعہ آکھاں، نوکر ہاں بابا، لکھ دفعہ آکھاں۔ ماݨ ودھایا دھی حیدر دی، دھی حیدر دی، ماݨ ودھایا دھی حیدر دی، دھی حیدر دی۔ جیڑھی تساں معرفت تے پہنچ ڳئے ہو۔ ماݨ ودھایا۔ ٹر نہیں سڳدی دین خدا کوں، ٹر نہیں سڳدی دین خدا کوں، ٹرݨ سکھایا۔ لکھ دفعہ آکھاں، نوکر ہاں بابا، لکھ دفعہ آکھاں۔ ماݨ ودھایا دھی حیدر دی۔ اس توں حوصلہ ہو نہیں سڳدا۔ ٹر نہیں سڳدی دین خدا کوں، ٹر نہیں سڳدی دین خدا کوں، ٹرݨ سکھایا دھی حیدر دے، ماݨ ودھایا دھی حیدر دی، دھی حیدر دی۔ پڑھدے رہو، پڑھدے رہو۔ ماݨ ودھایا دھی حیدر دی، دھی حیدر دی، ماݨ ودھایا۔ چلو بھائی، لکھ کے ݙتے، او پڑھݨا چاہنا۔ پردیاں دے نگران بھرا کوں، پردیاں دے نگران بھرا کوں، ٹرݨ سکھایا دھی حیدر دے۔ مولا عبادت قبول فرماوے۔ بھیݨ بھرا تہاکوں کہیں کمینے دا محتاج نہ کرے۔ سدا او ویڑھے وسدے راہون جتھے مظلوم کربلا امام حسین بادشاہ دا ذکر ہوندا ہے۔ یقیناً معصومین موجود ہن، جیڑھے منظر بݨ ڳئے، مالک عبادت قبول فرماوے۔ اے پڑھوں۔